دروت ءُ درہبات، من آں چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ کراچی ءِ بلوچانی دمگ کوہنیں گولیمار ءِ جاور یک رندے پدا نگیگ اَنت۔ گینگ وار ٹولی سرگرم اَنت ءُ ہر نیمگ ءَ نشہ ءُ منشیات شنگ اَنت۔ گوستگیں روچ ءَ کراچی ءِ بلوچانی دمگ کوہنیں گولیمار ءَ گینگ وار ءِ دو نیمگی تیرگواری ءِ زد ءَ اتکگ ءُ طاہر رشید نامیں ورنائے بیران بوتگ۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت، کوہنیں گولیمار ءَ گینگ وار ءُ منشیات فروش سرگرم اَنت۔ وت ماں وتی تیرگواری ءُ جنگ ہر روچی گپ اِنت۔ چہ ایشی ءَ میتگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ گوستگیں روچاں گینگ وار گروپ ءِ وت ماں وتی تیرگواری ءَ بے گناہیں ورنا طاہر رشید زد ءَ اتکگ ءُ بیران بوتگ۔ تیرگواری ءِ واقعہ ءَ پد میتگ ءِ مردم منگو پیر روڈ ءَ رینجرز ہیڈ کوارٹر ءِ دیما مچ بوتگ اَنت۔ زہرشانی درشان کتگ ءُ لوٹ کتگ پرانا گولیمار ءَ نشہ ءِ اڈہ ہلاس کنگ ءُ گینگ وار ٹولی ہلاس کنگ بہ بیت۔ مہلوک ءِ 6 کلاک ءِ زہرشانی ءَ پد پولیس ءُ رینجرز ءِ افسراں گوں مردماں مذاکرات کتگ ءُ زہرشانی ہلاس کنائینتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ گوشگ اِنت کہ کوہنیں گولیمار ءِ جاور نگیگ اَنت ءُ میتگ ڈنگ ءُ شپکانی اوستا یلہ دئیگ بوتگ۔ سرکار ءُ واکدار بے سما اَنت۔ اسٹریٹ کرائم، گینگ وار ءِ سرگرمی ءُ نشہ ءُ منشیات ءِ شنگ بوگ ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ کتگ، بلے پولیس ءُ رینجرز علاقہ ءَ نشتگ ءُ ہچ وڑیں گامگیج نہ زوری۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشوناں گوشتگ کہ کوہنیں گولیمار ءَ پولیس ءُ رینجرز ءِ ہیڈ کوارٹر موجود اَنت، بلے انگت ءَ منشیات فروش ءُ گینگ وار سرگرم اَنت۔ مہلوک ءِ دل ءَ اگاں ہمے گپ بئیت کہ اے درستیں کار ریاست ءِ سرپرستی ءَ بوگ ءَ اَنت، گڑا آیا مہلوک رد اِنت؟ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔